یار، 500 کا غلطی ہو، 200 کا ہو، 1000 کا ہو، یہ تو پورا 2000 کا غلطی ہے۔ پوری لانی تساں کولوں غلطی اس طرح نہیں ہوئی سکنی کہ بل کم وی لائی چھوڑو۔ انہاں جی نہیں، اس چھوٹے کولوں غلطی ہوئی ہے۔ حضرات، السلام علیکم، میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے ماڑے نال اس لے اجمل صاحب موجود ہن۔ تے جس طرح تساں کی پتہ ہے کہ ویسے میں انہاں نال وی گل کیتی ہے، میں کوٹلی نے لوک اگر کوئی سامان خریدنے تے جتنا کوئی بل منگنا نا، اتنا دئی چھوڑنے۔ او حساب کتاب نہیں کرنے کہ اس جمع تفریقی کچھ غلطی کیتی ہوسی یا نہ کیتی ہوسی۔ لیکن انہاں بھائی ہوراں پر می حیرت ہے کہ انہاں جمع تفریق کیتی ہے تے غلطی کڈی چھوڑی نے۔ تے انہاں اسلام آباد منڈی چوں فروٹ خریدیا، تے فروٹ جڑا انہاں خریدیا، او 6500 روپے نا انہاں نا بل بنتا آ۔ لیکن جسلے انہاں گھر جائی حساب کیتا آ، تے انہاں نا آخنا آ کہ 4700 روپیہ او ٹوٹل بننا پیا، لیکن ماڑے کولوں 1800 روپیہ انہاں ماڑے کولوں ایکسٹرا چائی گھندا آ۔ تے سب توں پہلے تے انہاں کولوں پچھساں، اس توں بعد اسلام آباد منڈی جساں کہ جمع تفریق خالی انہاں غلط ہوئی ہے یا ساریاں نال غلط ہونی ہے۔ تے اجمل صاحب، اے کس طرح تساں کی خیال آیا جی کہ جمع تفریق کرنی چاہیے، نہیں ہوئی سکنا غلطی ہوئی ہے؟ سر، گل اے ہے کہ میں اتھوں انہاں کولوں سامان گھندا۔ اچھا۔ سامان میں گھندا، فروٹ وی گھندا، ٹماٹر شماٹر سارا کچھ، تے بنیا انہاں 6500 روپیہ بل بنایا۔ اچھا۔ تے میں اس کی آخیا جی 500 روپیہ چھوڑ دے۔ ہاں۔ چلو بل دینے تے 500 روپیہ چھوڑ دے۔ قدرتی گل ہے کہ میں جیبا ہی بل پیا سا۔ ٹھیک۔ شامی گھر گیا تے میں فروٹ حساب لایا، یار اتنا تاں نہیں ہونا چاہیے 6000 نا۔ تے میں بلاں نا ٹوٹل کیتا تے بل بننا 4700 روپیہ۔ پھر ماریا، پھر میں نکے بھائیے کی آخیا، یار تو ٹوٹل کر۔ اچھا۔ او وی آخنا جی 4700 روپیہ۔ میں آخیا یار میں تو 6500 روپیہ اسی دئی تے آیا۔ ٹھیک ہے۔ تے ویسے ہن پچھیا نہیں چاہیدا کہ اے 4700 بنتا سی تے 6500 کیاں بنایا نے؟ ہن تاں میں پچھساں، تساں نی وساطت نال جڑی دا اتھے۔ اچھا، اساں نال کرنا چاہنے ہو۔ ظاہر ہے، انہاں باقی غریب عوام جیڑی اچھنی، چلو اساں تاں روز اچھنے جانے آں، ملازم ہی آں، چلو مسئلہ نہیں ہے، 1000، 2000 نا اساں افورڈ کری سکنے آں، لیکن جیڑے غریب لوک اچھنے، او انہاں کولوں سامان کھڑنے، انہاں دا ہک نعرہ لایا جی اساں تھوک نا سامان رکھیا۔ اب غریب لوک کیڑا بندہ ہے ساڑا کوئی بلاں نا ٹوٹل کرنا؟ کوئی بھی نہیں کرنا۔ کوئی بھی نہیں کرنا۔ سارے کنے جی 200 نی سبزی گھنسن، اے 250 دے تے ٹری پیسن۔ ٹھیک ہے۔ ساڑے لوک شریف لوک ہے، سادے لوک ہیں، تے او اتھوں اچھی تے انہاں کی لٹنے۔ صحیح۔ بھی دسو کہ اساں چلو نہ وی رولا پاں تاں وی کوئی مسئلہ نہیں ہے 2000 نا، لیکن جیڑے غریب لوک ہیں او تو بچسن نا اس گلا ہی، کم از کم انہاں کی تاں عقل اچھا ہے۔ تھوڑا خیال اچھا کہ کاؤنٹ کرنا چاہیے نا، نال کنڈے تک وی تکنا چاہیے نا، کلو پورا ہویا یا 2 کلو پورا ہویا یا نہیں۔ آپو دیسن نا، او تاں تولنے والے دیسن، اس کی وی چھوڑو، لیکن ایک غریب بندہ 2000 روپیہ اگر فالتو دئی تے جاسی ٹھیک، ممکن ہے اس کول گڈی نا کرایہ وی نہ باقی پچھے بچے۔ صحیح۔ تو کیا کرسی، ہن منڈی فروٹ گھنی گھندا، او چھوڑی وی نہیں سکنا۔ ٹھیک ہے، تے اگلا کیا کریے؟ جلیے پھر پتہ کریے کہ کیاں حساب کتاب غلط ہویا۔ انہاں کولوں پتہ وی کرنا چاہیے نا، بلکہ چلو جلنے اساں منڈی تے انہاں کولوں پچھنے آں کہ حساب کتاب غلط خالی انہاں نال ہونا یا ساریاں نال ہونا ہے۔ ساریاں نال ہونا۔ تے ناظرین، اس لے اساں اسلام آباد منڈی نے اندر موجود ہاں۔ تے اجمل خان صاحب کوئی گل کیتی ہے، کیا گل ہوئی ہے خان صاحب نال، انہاں کول تھوڑا پچھنے آں۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ٹھاک۔ پھر میں نے آپ کو کھڑے ہو کے کہا، 500 چھوڑ دو، یہی بات ہوا۔ بالکل ہاں، ایسا آپ نے یاد ہے نا؟ بالکل ہاں۔ تو آپ نے کہا، میں نے تھوک کا مال لگایا ہوا ہے، میں ایسے نہیں چھوڑوں گا۔ صحیح ہے۔ نہیں، اس لیے کہ میں نے کہا یہی ہو، سنو نا، بات سنو نا۔ جی، جی۔ آپ مہربانی کر کے فون کرنا۔ یہ تو جو ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی والی بات نہیں ہے، زیادتی نہیں ہے۔ یہ جو جتنے غریب لوگ کھڑے ہیں، بھائی، یہ ان کے ساتھ انسان سے غلطی ہو سکتی ہے بھائی، یہ بات غلطی ہو سکتی ہے۔ ہاں۔ لیکن یہ بات میرے ایک سے نہیں ہوتی نا، پھر سارے لوگوں سے غلطی ہوگی۔ سب سے الحمدللہ ہمارا چار پانچ ماہوں کی کوئی مطلب یار، 500 کا غلطی ہو، 200 کا ہو، 1000 کا ہو، یہ تو پورا 2000 کا غلطی ہے۔ بھائی، میں اللہ گواہ کرتا ہوں کہ میں جان بوجھ کے نہیں کیا ہے۔ تو جان بوجھ کے نہیں، آپ نے سنو ایک منٹ۔ آپ نے ٹوٹل کر کے مجھے بل دیا نا۔ ایک منٹ، بات سن لو نا۔ باوضو اللہ کے گھر میں نماز کے بھی جمعے کے دن جا رہا ہوں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، جان بوجھ کے نہیں کیا۔ انسان سے غلطی ہو سکتی ہے، اس میں میں معذرت خواہ ہوں۔ اللہ بہت کچھ دے رہے ہیں، 1500 روپے کے لیے نہیں بیٹھ رہے ہیں۔ یہ میڈیا یہ جو ہے نا کوئی ہم اس پہ آواز اٹھایا آپ سے، لیکن یہ غریب لوگ ہیں، یہ دیکھو، آپ غریب لوگوں کا کہہ رہے ہیں کہ ہم بھلے کے لیے بیٹھے ہیں۔ ٹھیک ہے جناب۔ ایسے ہی ہے نا؟ صحیح ہے۔ تو یہ بھلا کر رہے ہو۔ میں نے کلمہ پڑھا نا کہ بھائی جان بوجھ کے نہیں کیا۔ انسان سے غلط، دیکھو ہم انسان نہیں ہے۔ نہیں، پہلے آپ پروف پڑھا۔ اس سے پہلے ایک منٹ ٹھہرو۔ جی، جی، جی۔ آپ ادھر بیٹھا تھا؟ جی، میں خود بیٹھا تھا، مجھے یاد ہے۔ کر کے گئے ہو؟ بالکل جی۔ ادھر جا کے کھڑے ہوئے، ہاں۔ مجھے بل ادھر پکڑایا آپ نے۔ جی، بالکل۔ تو میں نے کہا آپ کو 500 کم لے لو، یہی کہا۔ بالکل آپ نے کہا۔ آپ نے کہا کہ جی میں تھوک کا مال بیچتا ہوں، کم نہیں کر سکتا۔ جی، بالکل۔ یہی ہوا ہے۔ میں نے بالکل یہی بولا۔ میں نے 500 دیا۔ صحیح ہے۔ تو پھر بتاؤ مجھے، آپ نے کیا کیلکولیٹ کیا؟ غلطی تو نہیں ہوئی ہے نا پھر؟ میں نے کلمہ پڑھا ہے، بحیثیت مسلمان آپ کو یقین کرنا چاہیے یار۔ اچھا۔ میں حلف اٹھانے کے تیار ہوں اس بات پہ۔ چلو، ٹھیک ہے۔ مسجد کے بھی جاؤں کہ مسجد تیار ہوں کہ میں نے جان بوجھ کے نہیں کیا۔ انسان سے غلطی ہو سکتی ہے۔ بار اتنا بڑا آپ سزا مت دے تو میڈیا پہ اتنا بڑا جو ہے نا جرم بنتے نہیں ہو۔ ہم دیکھو، باوضو میں حلف اٹھانے کے لیے تیار ہوں کہ جان بوجھ کے میں نے نہیں کیا۔ یہ لوگ کیوں آئے ہیں؟ یہ دیکھو، یہ لوگ کیوں آئے؟ ہاں، یہ بھی آتا ہوں۔ اس لیے آئے ہیں کہ آپ لوگ سستا مال دیں۔ الحمدللہ۔ غریب لوگ ہیں۔ 5 ماہ سے ہم دے رہے ہیں۔ جب کیا پتا، ابھی کسی کو سمجھ نہیں رہا۔ مجھے ہوش نہیں ہے کہ میں نے کیوں کیا ہے۔ اب مجھے سمجھ نہیں آ رہی ہے کہ میں نے کیسے ٹوٹل کر دیا۔ حاجی صاحب، میرے بھائی، میں نے آپ کو حلفاً کہا ہے کہ مجھ سے جان بوجھ کے نہیں ہوا ہے۔ مجھے سمجھ نہیں آیا کہ میں نے ٹوٹل کیسے کیا۔ اچھا، اس نا اختتام کیا ہے؟ یعنی کہ مسئلے نا حل کیا ہے؟ غریباں لوگاں کی دسنا چاہیے نا جی، انہاں اس طرح پاگل بنانا ہے۔ جب میں آپ کو کلمہ پڑھایا اور حلف اٹھانے کی تیار ہوں۔ نہیں، یہ آخنے کہ کلمہ میں پڑھنا ہے کہ میں جان بوجھ کے نہیں کیتا۔ ٹھیک ہے، چھوڑ دیو۔ یعنی میں معاف، معاف، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ یعنی کلمہ میں نے پڑھا، کلمہ۔ لیکن کم از کم احساس تو ہونا چاہیے نا۔ احساس ہی نہیں۔ انسان اگر کلمہ پڑھے اور اس سے بڑی بات نعوذ باللہ کچھ ہے یار۔ تے ناظرین، جس طرح تساں تکیا کہ اساں اسلام آباد منڈی چ گئے ہاں، تے خان بھائی یہ گل آخی ہے کہ میں حلفاً یہ گل بانا ہاں کہ یہ جڑا بل بنتا، یہ یعنی کہ ماڑے کول مسٹیک ہوئی ہے۔ تے او آخنے کہ میں وضو وچ وی ہاں، کلمہ وی انہاں پڑھیا آ۔ لیکن جس طرح اساں اتھوں فری ہوئی تے اتھے ہمالیہ ہوٹل ہی جائے آں کھانا کھانے مارے، تے ساڈے نال ہمالیہ ہوٹل نے ڈی ایم جناب گلفراز صاحب موجود ہن۔ تے انہاں اپنا بل جلے انہاں کیلکولیشن کیتی تے انہاں نا جڑا بل بننا سی، او 2600 روپیہ بننا سی، جبکہ بل جڑا بنایا گیا، او 3600 روپیہ بنایا گیا۔ تے 1000 روپیہ یعنی انہاں نے بل وچ وی ایکسٹرا آیا۔ گلفراز صاحب، یہ گل بو کہ کدوں نا بل ہے؟ وعلیکم السلام بٹ جی، بہت بہت شکریہ تساں نا۔ اے بل ساڑا اج نا ہے۔ اج نا بل ہے؟ تے پہلے بھی ماڑے نال دو تین واری ہوئی چکیا اسی طرح۔ اچھا۔ کہ 1000، 1500 اپر لانے، واپس دسو تے ساڑے کولوں غلطی ہوئی ہے۔ صحیح۔ میں انہاں کولوں پچھیا جی، تساں اپر ہی لانے ہو، تساں کولوں غلطی اس طرح نہیں ہوئی سکنی کہ بل کم وی لائی چھوڑو۔ ہاں۔ تو انہاں جی نہیں، اس چھوٹے کولوں غلطی ہوئی ہے۔ اج فیر انہاں اس طرح کیتا، 3650 نا بل بنایا ہے، تے بننا 2650 سی، ماڑے کول بل موجود ہے۔ صحیح۔ تے ناظرین، ہن فیصلہ تساں نے ہتھ اچ ہے کہ اک پاسے خان صاحب آخنے کہ اک جڑا بل بنتا او میں خود بنایا، جڑے پہلو بھائی ہور ساڑے نال سن، تے او میں کلمہ پڑھی آخنا آ کہ میں یعنی کہ مسٹیک کیتی ہے، جانی بجھی کچھ نہیں کیتا۔ لیکن مسٹیک اک واری ہونی ہے، بار بار جڑی مسٹیک وے نا، اس وچ بندہ فیر آخنا آ، خیال کرنا یا دل وچ وسوسہ اچھنا کہ یعنی کہ مسٹیک نہیں ہے، اے جانی بجھی تے اے سارا کچھ ہونا آ۔ تے اے فیصلہ ہن تساں کرنا آ کہ خان صاحب درست گل بانے سن یا غلط بانے سن۔ اسے نال ہمالیہ ہوٹل توں وی دیو اجازت، اللہ حافظ۔